السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہے وے، خیر خیریت ہے؟ دوستو، جیویں تہاکوں پتہ ہے جو میں ڈیلی آپ دی خدمت وچ ویڈیو بݨا تے بھیجینا، تے ہیں امید نال بھیجینا جو میرے ویڈیو ضرور ݙیکھسو تے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ میرے چینل دا ناں ہے ادبی سوچ۔ دوستو، ٻیا ٹھیک ہے وے، ہر لحاظ نال خیر خیریت ہے۔ دوستو، میرے دل دے گہرائیں نال دعا ہے، اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، ڳالھ اے ہے جو جتنی میرے اللہ دی مخلوق ہے، میرے حضور دی امت ہے، جیڑھا بندہ وی اپݨے منہ کنوں ڳالھ کوئی موضوع تے کریندا پیا ہوندے، اوندا ہک ذہن ہوندے جو میں ٹھیک کریندا پیاں ڳالھ، میں بڑی سوہݨی تے سچی ڳالھ پیا کرینداں۔ باقی اگر کہیں انسان کنوں وی، میرے کنوں ہٹ تے کوئی کمی کوتاہی وی ہووے تاں اللہ دی رضا واسطے اونکوں معاف کر ݙتا کرو۔ او ایہا ڳالھ سمجھ تے معاف کر ݙتا کرو جو اگر اے بندہ ذہین ہووے ہا، اے سیاݨا ہووے ہا تے یار اے چنڳیاں ڳالھیں کرے ہا۔ دوستو، ایندے نال ہک ایویں نواں نکور، ایویں لطیفے نما تہاݙی خدمت وچ پیش کریندے پئے سے جو ہک بندہ ہا، اوندے چار پتر ہن، ترے سیاݨے ہن تے ہک کوئی عقل دا بھکن ہا۔ بھکن سمجھدے ہوسو، کجھ دماغ دا موٹا ہا۔ اونکوں جیڑھے ویلے وی نا کوئی کم آکھے نا، او ایویں لت و لال کریندا ہا۔ اصلوں کوئی ڳالھ کوں تے عمل نہ کریندا ہا۔ اگر اونکوں ٻکری دے ناں آکھے نا جو ابا ٻکری گور تے پکڑی آ، تاں او بھڄ تے نامراد گلور کوں پکڑی امدا ہا۔ او دماغ دا ایں موٹا ہا۔ ابا آکھے جنوں ٻکری تاں ہے۔ ایندے نال نال کاوڑ لڳدی اوندے والد کوں۔ آہدا، ابا، توں کݙہیں کائنا اپݨی ٻلیسیں، توں کݙہیں اپݨا جھوک کوں آباد کائنا کریسیں۔ او دماغ دا موٹا ہا، اونکوں جو چڑوا ݙتو نے۔ اوں ہک ݙیہاڑے ایں کیتا جو یار آکھے میرا پیو روز میکوں طعنے ݙیندے، میرے بھرا ہی میکوں طعنے ݙیندن جو توں دماغ دا موٹا ہیں۔ تے توں جیڑھا نا اپݨی کݙہیں کائنا ٻلیسیں۔ ہک ݙیہاڑے ݙٹھس پیو وی گھر کائنا، بھرا ہی کائنا۔ چھپر بݨیا کھڑا ہک جیکوں سالھ آہدن، سالھ۔ بسم اللہ کر تے جیڑھا نا اونکوں تیلی لاتی ہس۔ جیڑھے ویلے تیلی لاتی ہس تے ایݙوں ابے ہوری آ ڳئے، نہ بھا وسمݨ اچ امدی ہئی۔ آکھیس، وے ابا، اے کئیں بھا لاتی ہے؟ اوں آکھیا، ابا، توں جو آہدا ہاویں، توں اپݨی کائنا ٻلیسیں، کائنا ٻلیسیں، اے ݙیکھ کیویں جھڑڳے نکتے کھڑن۔ دوستو، کجھ ایویں چڑوایا نہ کرو، جیڑھے لوک دماغ دے موٹے ہن، انہاں واسطے بلکہ میں وی دعا کریندا پیاں تے آپ وی دعا کریسو جو اللہ انہاں دے ذہن بہتر کرے۔ چڑواوݨ نال دماغ دا موٹا آدمی ٻہوں وݙا نقصان ݙے ویندے۔ دوستو، میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو، میرا ویڈیو ضرور ݙیکھسو۔ میکوں تہاݙی محبت دی، تہاݙی سپورٹ دی انتہائی ضرورت ہے۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم، بہت مہربانی۔